बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। ओस د دې ځای نه تاسو ته ترکیب منطقي د تعذیب ذکر کوو. وعلى آله واصحابه الذين سعدوا. وعلى آله واصحابه الذين سعدوا بمعي متعلقات حويش متعلق بعلى من أرسله است. الذي موصول بمعي متعلق حويش متعلق بآله وأصحابه است. باز الذين جزئی نزد مطاهرین و کلی نزد متقدمین. سعیدو مرکب تام خبری متعلق است. باز سعیدو محمول به حمل اشتقاق، حمل ترکیبی، حمل هو زو هو. وو ضمیر بارز موضوعش جزئی نزد مطاهرین و کلی نزد متقدمین. في مناهج صدق بالتصديق متعلقات محمول. موضوع با محمول و متعلقات محمول قضیہ حملیہ ثنائیہ شخصیہ محسوسہ نزد مطاهرین و محملہ نزد متقدمین. وسعيدوا في معارج الحق بالتحقيق. وو عادات غیر زمانی عاطفہ. سعيدوا محمول بحمل اشتقاق، حمل ترکیبی، حمل هو زو هو. وو ضمیر موضوعش جزئی نزد مطاهرین ومهملة نزد متقدمين. في معارج الحق بالتحقيق متعلقات محمول. موضوع با محمول و متعلقات محمول قضیہ حملیہ ثنائیہ شخصیہ محسوسہ نزد مطاهرین و محملہ نزد متقدمین. وبعد فهذا آية التهذيب الكلامي في تحرير المنطق والكلام وتقريب المرام من تقرير العقائد الإسلام. وہ عاداتی غیر زمانی. بعد قائم مقام مقدم. فا عادات اتصال. هذا موضوع جزء نزد مطاهرین و کلی نزد متقدمین. غایت تهذیب الکلام محمول بحمل معتاد، حمل بسيط، حمل هو هو. في تحرير منطق متعلقات محمول. موضوع با محمول و متعلقات محمول قضیہ حملیہ ثنائیہ شخصیہ محسوسہ نزد مطاهرین و محملہ نزد متقدمین. تالی قائم مقام مقدم با تالی و عادات اتصال قضیہ شرطیہ متصلہ اتفاقیہ موجبہ محملہ مطلقہ صورتاً و موجهه رباعیہ معنا و اصلا. نو دا ترکیب شه. انشاءالله ورپسې به د بلې جملې ترکیب هغه ذکر کوو.